سلام علیکم واجہ عثمان۔ وعلیکم سلام واجہ شفیع محمد، تو وشے؟ واجہ عثمان، واہ بھائی، تو چیائے پکوڑے، سمبوسرے پکو؟ آو، الحمدللہ، ماشی مچا رمضان ہے، بانڈو مانڈو وان چیزا پکوڑا سمبوسر پاکا مردم شتر نا۔ گڑا ما ویڈیو ہی جوڑ کنگی ہیں۔ ویگے واسطہ من تو ٹیم نے، تی دپوجا بعد بیا۔ نیائے بو؟ انا، انا، ویڈیو واسطہ نو ہچ وڑا نیائے، بھائی دپوجا بعد ما وہ دم براں۔ گڑا دپوجا بعد تہار بھی۔ بس ہمشی انو ما تک بیشاں بہا نہ کناں، ما چون کایاں؟ وڑے بکن، شی سمبوسرا عیب دے میڈیا، بلے کس نیا نزورتی، بلے کے گوں تی گوں ویڈیو جوڑ کنگا۔ تو گپ جا واجہ شفیع محمد۔ انا، انا، ما گو سمبوسر شر رہے نا۔ بلے، بلے، زبردست ہاں، ورے۔ ورے، اکی بھی دے۔ بلے، بلے، کاغذ ہے کنا ہم دا جنے۔ انا، انچو چارا نہیں۔ ہاں، ہاں، بلے شر رہے نا، انا۔ انچو زبردست ہاں، قورمہ مسالے مانے۔ واجہ عثمان۔ ہاؤ۔ شیو جنکی پٹی مانا سمبوسر توکا۔ جنکی پٹی مان تے۔ ہاؤ۔ ترا 20 کلدار ترا جنکی و نہ رسی توکا چی ترا پٹی رسی جنکی۔ اے وڑے اے کئی شر۔ ہمنا حسابا منگو چارانی دیرانے۔ اے برابر ہے ہو۔ واجہ عثمان تو تی کار کش سمبوسر وانو کس نے ندوری شو بدے ویڈیو ٹک ٹاک کا۔ تو گپے جا۔ نہ، نہ، واشنگ دا ہو۔ جا، جا، واشنگ۔ باندا کائے وڑ چر رہا۔ بلے، بلے۔ چکان ما تو سمبوسر نہ برے نو۔ انا، انا۔